۽ هي هڪ روحاني رنگ جي محفل آهي. اڄ روحانيت وسي رهي آهي. سڀ کان پهريون مان شاعريء جي حوالي سان شروعات ڪنداسين. آئون گذارش ڪندس امداد جسڪاڻي جيڪي پني عاقل کان ڪهي آيا آهن هو اچن ۽ پنهنجي تازي ڪوتا پيش ڪرن. اوهان جي ڀرپور تاڙين جي گونج ۾ امداد جسڪاڻي. شاعر ۽ سامهون ويٺل هن درگاهه سان محبت عقيدت رکندڙ دوستو حق موجود جيئي سنڌ پوري سنڌ ۾ هڪڙو ئي اشو آهي ۽ ان اشو جي خلاف ان مسئلي جي خلاف پوري سنڌ هڪ آواز بڻجي وئي آهي ۽ ڀرپور آواز معنيٰ اٿي رهيو آهي ته جيڪي ڇهه ڪئنال سنڌو مان ڪڍيا پيا وڃن ان جي خلاف ٻڍا، ٻار، سنڌ جا اديب، شاعر، قلمڪار معنيٰ هر مڪتبه فڪر سان جيڪي تعلق رکندڙ سنڌي آهن اهي هن سنڌو مان ڇهه ڪئنال جيڪي ڪڍيا پيا وڃن ان جي خلاف آواز اٿاري رهيا آهن ۽ اهو ئي نعرو لڳي رهيو آهي ته سنڌوء مان ڇهه ڪئنال نامنظور نامنظور ته ان حوالي سان اسان جا شاعر شاعري به سرجي رهيا آهن ۽ هي ٻرندڙ اشو آهي ۽ اهو ئي موضوع آهي ته هي ٻي درگاهه آهي جنهن مان اڄ مشاعرو ٿي رهيو آهي ته اهو به سنڌو جي حوالي سان آهي ته پنهنجي هڪڙي وائي آهي اها پيش ڪيان پيو ڌرڻو به لڳندو مرڻو به پوندو ڌرڻو به لڳندو مرڻو به پوندو هن سنڌوء ۾ ساهه آ. ٻهراڙيء جو ٻار هي، ٻهراڙيء جو ٻار هي چاهت سان چوندو، هن سنڌوء ۾ ساهه آ. قاتل هي ڪئنال هن، قاتل هي ڪئنال هن، ڊوهه نه هي هلندو، هن سنڌوء ۾ ساهه آ. واري اڏرندي ڏسان، واري اڏرندي ڏسان، ساهه ڪٿي سهندو، هن سنڌوء ۾ ساهه آ. نڪتا جو ڪئنال هي، نڪتا جو ڪئنال هي، اندر پيو ڳرندو، هن سنڌوء ۾ ساهه آ، هن سنڌوء ۾ ساهه. مهرباني.